تہاݙی تالیاں دی گونج اچ تشریف گھن آسن ثنا خوان مصطفیٰ، میݙے محترم المقام، عزت مآب، سوہݨے تے مٹھے بھرا سئیں اللہ بخش طاہر صاحب۔ تشریف گھن آسن سئیں اللہ بخش طاہر صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ ساری محفل، یار ادیبیں کوں میݙا تھیوے ادب سلام ہے۔ سئے دانشور جو آئے ٻیٹھن، میݙا سݨسن پاک کلام ہے، نہ ڈھنگ ہے سئیں جو ٻول سڳاں۔ بہت اچھا۔ اونویں محنت صبح و شام ہے، میں طاہر اوندا منگتا ہاں جیندا پاک محمد نام ہے۔ والشمس ہے چہرہ سوہݨے دا، والشمس ہے چہرہ سوہݨے دا، ݙو جڳ تے دیرا سوہݨے دا۔ رب طاہر آپ بݨائے سارا، قرآن تاں سہرا سوہݨے دا۔ رب طاہر آپ بݨائے سارا، قرآن تاں سہرا سوہݨے دا۔ کوئی عشق دیوان کوں پڑھدا پئے، کوئی عشق دیوان کوں پڑھدا پئے، کوئی کہیں دی شان کوں پڑھدا پئے۔ سر سانگ تے طاہر ایں لڳدے، قرآن قرآن کوں پڑھدا پئے۔ تے قرآن دی ہئی منزل جاری ڳلیندا رہ ڳئے، ہئی جو آواز ݙاڈھی پیاری ڳلیندا رہ ڳئے۔ تے سر سانگ تے جو طاہر قرآن ایجھاں پڑھے، قرآن اوہو اڄ تئیں قاری ڳلیندا رہ ڳئے۔ سرکار، ایجھاں سخی گھرانہ، سخاوت حیران تھئی ہے۔ ایجھاں سخی گھرانہ، سخاوت حیران تھئی ہے۔ ٻیٹھے حسین مونڈھے، عبادت حیران تھئی ہے۔ امام عالی مقام۔ زندہ باد۔ امام عالی مقام۔ زندہ باد۔ امام عالی مقام۔ زندہ باد۔ علیہ السلام۔ علیہ الصلوٰۃ والسلام۔ ایجھاں سخی گھرانہ، سخاوت حیران تھئی ہے۔ تے ٻیٹھے حسین مونڈھے، عبادت حیران تھئی ہے۔ تے دین نبی توں طاہر قربان جیڑھے تھئے ہن، شہدا کوں ݙیکھ تے خود شہادت حیران تھئی ہے۔ شہدا کوں ݙیکھ تے خود شہادت حیران تھئی ہے۔ سرکار، ہک تاں ٻیا سماعت فرمیسو کہ پنجتن پاک دی ایجھی شان ہے، پنجتن پاک دی ایجھی شان ہے، پنجتن پاک دی ایجھی شان ہے، عاشق ایندا خود رحمان ہے۔ کوئی طاہر قرآن دے قاری، انہاں دا قاری خود قرآن ہے، انہاں دا قاری خود قرآن ہے۔ پنجتن پاک دا ایجھاں سئیں ہے، ݙیندا لکھ لکھ روز دعائیں ہے۔ دین دی قرضے دار ہے دنیا، دین دی قرضے دار ہے دنیا، تے دین انہاں دا خود قرضئی ہے، دین انہاں دا خود قرضئی ہے۔ صدیق عمر عثمان ہے وے، تے وکھری ہر ہک دی شان ہے وے۔ علی دا جسم ہے نبی دا طاہر، علی تاں ایجھاں جوان ہے وے، علی دا جسم ہے نبی دا طاہر۔ تے سرکار، تیݙے حسن جمال دی کیا بات ہے، تیݙے حسن جمال دی کیا بات ہے، تیݙی طاہر آل دی کیا بات ہے۔ جیڑھا زلف دے قسماں رب چیندے، اوندے ہک ہک وال۔